ذوالحجہ نہ دیا کہ شروع مننگو او دے دے اہمیت نہ حاملو عظمت والا دیو اوفدہ عظمت نہ ولی کو ایت اندادے کہ اللہ جل جلالہ قرآن پاکٹ اندہ ذوالحجہ نہ دے دے نا اللہ قسم عرفینے اندہ دے نہ اللہ قسم عرفینے والفجر ولیال عشر والشفع والوتر اللہ دا دے دے نہ قسم عرفیں او ذات قسم عرفنگنا ضرورت توف او کہ انتی تسکے کوئی پکائے البتہ قرآن پاکٹ کی اللہ جل جلالہ اراڑے قسم عرفنگ اللہ نہ قسم دا مطلب مرے کہ وہ گڑا عظمت والا سے تو معلوم مس کہ ذوالحجہ نہ دا دے دے کی بننگو دا عظمت والا ہو دا تا ننگ عظمت والا ہو کہ اللہ دا تا قسم عرفنگے اور دا گڑا ہم ثابت ہے کہ سال آتا تو آتا دیتا گڑیتا بعض حصے بعض نصیح فضیلت اللہ کی سنے دن کے روچہ نہ فضیلت وانستہ نصیح جمعہ نہ فضیلت دا افتنا افد نصیح لیلت القدر نہ فضیلت ایلو ننتزیح تو اندن ذوالحجہ نہ کی دا دے دے بننگو دا فضیلت والا دیو ارٹمی کو دافتہ فضیلت نہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائے فنگے کہ اللہ نے رسول فرمائے فے دا ذوالحجہ نہ دے دے کی بننگو دا اللہ انداخس محبوبو دافتیت عمل نہ کرننگ اللہ انداخس محبوبے بین آمنگا دیتے داخس محبوبو اندہ حدیثت صحابی مونا رفق اللہ نے رسول یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آیا دا دیتے تے عمل کرننگ جہادنم پڑھ کرے دا دے دے کی بننگ ذوالحجہ نہ آیا دا دے دے تے عبادت کرننگ اللہ جہادنم افضل ہے اللہ نے رسول نہ جواب اندہ بننگے ہو ہاں امو مجاہد کتنا جان مال اردومات اللہ نے کسرت خلیق جانم کائک معلوم کائک اوڑن علاوہ دا ذوالحجہ نہ کی دے دے بننگو دافتے عمل اللہ عام کا دے عمل تن باس زیادہ معلوم اینو ذوالقعدہ نہ 29 تاریخ ہے ذوالحجہ نہ کی دا دے دے بننگو دافت بارغت اللہ نے رسول اللہ فرمانے مسجمی کو اس حدیث سے اللہ نے رسول فرمائے فنگے کہ ذوالحجہ نہ دا دے دے بننگو دا دے دے نہ روچنا ہر روچنا اللہ 80 سال نہ ثواب دے اور دا ننتیٹ قیام اللہ لیلت القدر نہ مطابق امو خبقت اللہ رب العزت ثواب دا دے دے کی بننگو ذوالحجہ نہ اسے دینا روچا اسے سالنا اللہ امید ثواب دے اور آخری کو 9 ذوالحجہ کی بننگے عرفات نہ دے عرفہ نہ دے اللہ نہ رسول فرمائے فنگے کنے امیدے اگر کسس دا آخری کو دینا روچے دورک اللہ کونا اسے سالس مستنا اسے سالس بدنا اللہ گناہ دی تو دادے کی بننگو انسان داتی اندر محروم مف اول تو پورا انسان وقت دیتے ٹیمے تے دا زندگی دا ورنائی دا صحت مونا مرے یا مف اگر نہ صحیح تو انسان کوشش کے گھڑا سے نہ گھڑا وقت دا دے دیا گھڑاس دے روچت دورنگ دانن تیٹ گڑاس نن قیام کرننگ دانن تیٹ گڑاس عبادت کرننگ دات انسان دن خالی دف
اللہ نہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائے فی اللہ نہ رسول فرمائے فی مجھے انزن و عملو اللہ رب العزت دی باز محبوبو اللہ نہ رسول صلی اللہ علیہ وسلم فرمائے فی اولی کو عمل اللہ جل جلالہ حاجی صاحبات اراوق عرفات نہ میدان دا حالت خنق حاجی اوہنگو تینا دعا تا بخشش خواہنگو معافی خواہنگو اللہ غن اللہ نہ رسول فرمائے کہ اللہ دا عمل باس محبوب اللہ باس خوش مرے اللہ نہ رسول فرمائے کہ ارٹھی کو عمل ارادن اللہ باس خوش مرے امو بندگات ارا بندگات اولی کو صف کی کوشش کرنی کو نماز مزجمی کو اللہ نہ رسول فرمائے بھی اللہ باز خوش اللہ باز خوش مرے ارا وقت اریو زیفغن اسٹس بش مننگے تاجد کن ارٹمی کو یمیات دلنگے بغیر بوجن بغیر تکلیفن او دے بش کرنگے ارٹو ماکتا جدنا مسلح غسلم و نماز خواننگو دا دیا کی بننگو ذوالحجنا دا امو دیا کو دا قربانی نہ دے قربانی نہ دا مطلب صرف انسان حیوان نہ لکھ نصیت چاپنی چلے فے بلکہ قربانی نہ مطلب اندہ دے قربانی قربن اللہ نہ قربت دے حاصل کرنے اللہ نہ قربیے ہر امو گڑاغن اللہ نہ حکمے اللہ نہ فرمانے او دے قربان کرنے مثلا تینا خواہشاتات قربان کرنے تینا رسم و رواجات قربان کرنے اگر دوست ناراض مرے دین نہ بارغٹ شریعت نہ بارغٹ اسلام نہ بارغٹ اللہ نہ رسول نہ بارغٹ انسان پرواہ کب دانا قربانی یہ تک انسان مال نہ قربانی یہ تک اولاد نہ قربانی یہ تک جان نہ قربانی یہ تک اصل دا قربانی کی مننگے داٹی پورا فلسفہ حضرت ابراہیم علیہ السلام نا تینا اولاد نا قربان کرنگنا مگر سبق اندہ دے کہ ہر خواہش اللہ نا نمونت قربان کرنگ خواہیو اولاد نہ مرے جان نہ مرے مال نہ مرے